وحید عامر شاہ 2002 اور 2003 تا سے 4 سالہ راسکو ادبی دیوان بلوچستان نوشکی انکین احوالکار اور کمک کارگشاد اقداں کچین کنک بتگ اور کار کرتگ و دیوان پر بلوچی و براوی زبان و لفظاں کے کاران دیما برتگ 2009 یا 2010 و 2011 تا 2012 خاطرہ دو وار راسکو ادبی دیوان بلوچستان بنجئی احوالکار گشاد گچین کنک بیت اور سال 2013 یا 14 خاطرہ راسکو ادبی دیوان بلوچستان بنجئی کماش بزا مرکزی چیئرمین گچین کنک بیت راسکو ادبی دیوان بلوچستان بنجا مرکز نوشکی بتگ اور نوشکی دالبندین نوکنڈی سیندک شال و گرکینگ آئی انکین بتگنت آر انکینی مستر انکینی کار مستر بتگ اور بنجائے مستر بنجائی کماش بتگ آر انکینی کار مستر و ای کابینہ مدت 1 سال بتگ بلے بنجائی کماش و ای کابینہ مدت 2 سال بتگ آئیے وتی 2 سالانی چیئرمینی مدتا پا بلوچی و براوی زبانہ لفظاں کے خاطرہ بازیں گامگیچی چسکرت اور راسکو ادبی دیوان خاطرہ شاہ بلوچستان سروزیر ڈاکٹر مالک بلوچہ داللہ کلدار و آزاد جمال دینی و میر عاقل خان مینگلے ادیرگانی گنبداں جوڑ کننگے خاطرہ ہم داللہ کلدار گپتے بلے ادیرگانی زر 2014 آخری ماہ رسگا سببا آئیے جند و آئیے کابینہ ایشاں خرچ کننگے وار نہ رست شاہ آئیے پد گچین بوکیں بنجئی کماشا ای کار پا دلجمی وڑیاں نہ کرت و آئیے کابینہ مالی کارگشادہ کماش سرا ذرانی ورگے بہتام جت و آدگا بنجئی عہدیداراں سی سی سینٹرل کمیٹی مجلس لوٹائنگے لوٹ کرت بلے کماشا اجبر سی سی مجلس نہ لوٹائن چونہا گلے ربند ردا ہر 4 ماہ رند سی سی مجلسا لوٹگ المی بتگ و آسرا مالی کارگشادہ دستکشی کرت اور رندہ راسکو ادبی دیوان کوہیں بالات کم کما بران و پرشان بود شاہ آئیے کم و گیش اب تو اشت دگا نوکیں لفظاں کی گل دیمات ای گلانی ٹائنوں کے مردم دروا راسکو ادبی دیوانہ در کپتگیں مردم بتگتن یک زمانگی راسکو ادبی دیوان بلوچستان شاہ مزن و نامداریں لفظاں کی گلاں یکے بتگ بلے رندہ وتی گنی دستہ شہید کنک بود دریگتے چشمہ کرتینے وحید 23 دسمبر 2015 تا 20 جنوری 2016 لفظاں کی مراگشیہ برزورگے خاطرہ ایران شد اور سرجمی مائے ایران گردی کنان بن دفتر و دیگا بازیں جہانی سیل و گردانی کرتے از زائدان ایران شہر بمپور کرمان شیراز تہران گلستان دلند گمبود شہرود آزاد شہر نیشاپور مشہد توس و دیگے بازیں جہاں تر و تاب کرت و پدا برگشتوات وحید عامر بلوچ 2014 یا 15 شاہ بلوچستان یونیورسٹی بلوچی زبان و لفظاں کا پرائیویٹ ایم اے کن اور اے شاہ عہدہ پد 2017 ایم پل خاطرہ داخلہ زورید وتی کورس ورک کا سرجم کن اور ریسرچ ورک کے کارن دلگوش بیت بلے آئیرہ وشنیت کنی نیمگا جتائیں وڑاں ٹارچر کنک بیت اور بازیں پندل سازانی پندلاں آئیرہ نگیگیں جاورانی گواچی کنائی تن گڑا پمشکا یہ ایم پل کار سرجم نبود تو منت آئی احمد والے بیوانگی جاوراں مارے تو وتی براسانی زمین ٹکری بہا کرت تو 16 اگست 2016 روشن ماڈل اسکول احمد والے نامہ یک اسکولی پچ کرت اور رندہ اسی نام مٹ کرت تو نور پبلک احمد وال کرت ای احمد والے واحد و لاشریکی پرائیویٹ اسکول انت کہ ادا کم و گیش 5 کلومیٹر شہ دور اے دیم و آدی میں جنک کو بچک پہ وانگا کارت بلے راہ جو وانگ دشمناں اسکول پچ بیگا لپر زرت او آہاں روچ یک پندلی اسکول ایگزیکٹیو ڈائریکٹر وحید عامر و اسکول خاطرہ سازید اشتو دا چکرہ اسکول سامان دوزیتن رندہ اسکول دروازگانی کوبلاں الپی مان کرتش پدا اسکول دروازگاں گو پرمننٹ مارکرہ وحید عامر اسکول پرنسپل و فیمیل ٹیچنگ اسٹاف علاپہ گندگیں زاو دشمن نوشتہ کرتن ڈرگ مافیا گمراہی اسکول وقتا نو دربار و فیمیل ٹیچرانی ساڑی بیگے وقتا وشنیت بزن وشناحق کا بے ڈاور تو بیار داتے ملا ہاں آدینہ کو دگے روچاں وتی مسیطانی توکا وحید عامر و اسکول علاپہ گشتاک داد کہ ایک گونڈواں پینٹ و شرٹ گورا دن تو میں دو ربیدگاں پادمال کنائنہ گئیں وحید لوگا فائرنگ کنائنک بود احمد وال چاونی آرمی بجنگ کڈن کنک بود کہ آئیے اسکولہ چاپا بجن
بلے اچھی دس نقب تھے چونتوار فیمیل ٹیچنگ اسٹاف دیما بوز بندیں موٹر سائیکل سواراں گیپ تو آہاں ٹارچر کرتش اسکول زمین قبضہ کنگ جوت کنک بود ویدہ زند علاسیہ بیار دیگ بود اور سوشل میڈیا ویدہ آمرے علاپہ گندگ و دروگیں پوسٹ کنائنک بود شاہ ار کجام نمبراں کے ای پوسٹ شنک کنائنک بودتا تمام نمبرانی CDR کال ڈیٹا ریکارڈ کشگے خاطرہ کرائم برانچ ام رائے دیوال جوڑ بود اور ریکارڈ ندات بلے انکس ویلو جنجالاں پد وم ویدہ آمرے اسکول یک کچائیں 4 دیوالیے تا اسٹینڈرڈ ایجوکیشن دیا گائیں اسکول تا ٹیچنگ اسٹافا فارغین وقتاں وعید بلوچی زبان و لفظاں وانینیت و سر و سوچ دنت و اسکول ٹیچراں شا کتاب جا کتاب دنت تو ٹیچر وتی لوگاں بنت تو وانت و پدا کتاباں آرگا پد کتاباں باروا پریزنٹیشن ہم دیانت وعید عامر بلوچا وتی اسکول تہا یا کتاب جائے پچکر تو بنداتا اشی نامہ روشن کتاب جا احمد وال ایر کرت بلے پدا نام مٹ کر تو بلوچی زبان نامداری گدار نویس و لفظاں کہ وعید عامر آئیے لفظاں کی کار و نوشتہ کاری سببات چا آ وقتا بلوچی زبان شاہ مچھاں گیشتر ردانک نویسیت آئیے شاہ نویس نام داتگی واجہ منیر احمد بادینی نامہ نامیت و منیر احمد بادینی ریفرنس کتاب جا احمد وال کرتی اے کتاب جا آئیے اسکول تہائیت اور لاتیں وقت بیت کے اشارہ کتاب جائے گو اوار لفظاں کی گلیہ دروشمہ ہم داتگ اور باقاعدہ پریشیہ یا کابینہ گچن کنک بودتگ کتاب جائے کماش و کارمستر وحید عامر کمک کارمستر بانوک نزت النساء بلوچ و کارگشاد لیاقت سنگت کمک کارگشاد قاسم مہر و نجیب اللہ زہریتن اور کتابیاں لفظاں لائبریرین بانوک نرگس بلوچی یہ کتاب جا پا بلوچی و براوی زبان و لفظاں کے دیمروی خاطرہ کھار کنگائیں منیر احمد بادینی وتی کتاباں نوشتہ کنگا پد وحید عامرہ دنت کہ آ کتابانی نوشتگیہ دیگہ نزوریاں دوار چاری کنت پمیشہ آئیے بازیں کتابانی ریکارڈ ام کتاب جا ایرند شاہ اشیا عبید وحید عامرہ تحصیل نال دمہ کھودا شہید میر عبدالعزیز سمالانی پبلک لائبریری کھودا پچکنائت اور آئیے خاطرہ لیٹر فیڈ اسٹیمپ جوڑ کنائت اور شاہ لفظاں کی گلو مردماں بازیں کتاب نظار تو کتاب جائے بنداتی کرت ایک کتاب جا اود نو دربرو مردمانی خاطرہ مزنی علمی خزانہ کو بنجائی کودگے تہا وطمواتی تمنی جنگ باز بودتگ بلے اودا وانک جا پچکنک نبودتگ میر عبدالعزیز سمالانی اودے اما تمنی مستر بودتا کہ آئیے تمنی جنگ و جدلہ الاس کنگ وانگو زانگ نیمگا دلگوشی داتگ بلے ارمانیت کہ آئیرہ دیگا بازیں تمنی مستراں پوتی مستری مرگ کے سرپد بودتند پمشکا آئیرہ تمنی جنگی تہا پا زور و پندل دور داتند و آئیرہ شہید کنائتند آئیے بچک میر رازق عزیز وتی پسے فگرہ داشتگے او وتی میتگ عزیز آباد کودگے میڈل اسکولہ پنچ ٹیچر وتی کرچہ داشتگے و آہاں ہر سال لکھانی زر شاہ وتی کتوہ دند وحید عامر کتاب جا ہم امائی نامہ جوڑ کرتگے کہ آ نوکیں فکرہ روشنائی شگوات طوفان رکینان شہید بود اے کتاب جائے پچ کنگا پد مروچاں کودگے کش و گوراں آدگاں میتگ و ملکانی تہا نو دربراں جیڑتگ او پوت وتی خاطرہ گامگیج زرتگو کتاب جا پچ کرتگا انچو وحید عامر یک دیگا کتاب جائے ضلع کلات یک کسانی میتگی ملکیہ ہم پچ کنائت تے کہ اودے نو دربر سعید احمد محمد شریف نوربخش کو آہانی سنگتاں کتاب جا دستہ گیپتگنت و اما الکو پولیس ملازمی اولدار غلام حسین کتاب جائے خاطرہ وتی تاکہ یا کوٹی داتگے کتاب جائے آثار چپ و چاگرد جوانی وڑیا گپتگ و نو دربر وانگے نیمگا دلگوش دیگان وحید عامر سکین سرس ضلع کیچ دمک بالیچہ سرنکنہ سنگت اقبال نور ہم کتاب جائے پچ کرتگ و آ جائے مردم و نو دربر فائدگ زورگان وحید عامر لفظاں کی پڑا گشتر پھولکاری جوتا کار کرتگے و آئیے رکشان دمگا بلوچی و براوی زبان و کوانی لفظاں کے بازے رداں کی و شاعری بارے نازارتگ اے باروا تننگئی آئی ایچ کتاب چاپ و شنگ نبودتگ البتہ یہ یک کتاب فقیر کیسر کان فقیرزئی زند عزم و بلوچی و براوی شعر و شعرانی پشدرانی سرا سرجمت انچو یک کتاب شفیق خان سمالانی و آجی فتح محمد سمالانی زند عزم و بلوچی شعر و شعرانی پشدر سرا سرجمہ ایرت دیگر کتاب رکشان
دماغ بلوچی و براوی نیم عہد دور شاعرانی زند عزم و شعر و شعرانی پشدر سرا تیار انت و یک کتاب رخشان دماغ بلوچی گیدی قصہ و یک کتاب براوی گیدی قصانی سرا جریتگ انت۔ آئیے گوشہ گشند کہ لفظاں کے تہا رجاں کے سک مزنی ارزش تھی و بلوچ راجے وتی دو مزنی زبان بلوچی و براوی کوہن و نوکیں لفظاں بائدینت کہ میں یکے آدگرا رجاں ببند پرچہ کہ بلوچی و براوی زبان بلوچ اردکیں چمند اے باروا وئی دامیر میر گل خان نصیر بلوچی شاعری بعض مزنیں کچیا براوی زبانہ شعری بزم منظوم رجاں کرتگے شاہی عبید سید ہاشمی مراد سائر عطا شاد مبارک کاظم منیر مومن میر عمر میر و دیگر بعضیں بلوچی شاعرانی شعراں میں براوی زبانہ شعری رجاں کرتگ و انگت کنگائیں شاہ براوی زبانہ پروفیسر ڈاکٹر رزاق صابر ڈاکٹر عالم عجیب پروفیسر غمخوار حیات پروفیسر ڈاکٹر منظور بلوچ و دیگر بعضیں شاعرانی شعراں بلوچی زبانہ رجاں کرتگ و انگت کنگائیں بلوچی زبان عہدی و نیم عہدی دور بلوچی شاعری براوی زبانہ شعری رجاں کنگائیں انچو منیر محمد بادینی ڈاکٹر نعمت اللہ گچکی شیر محمد مری صورت خان مری گوہر ملک شہید صبا دشتیاری غوث بہار پروفیسر غنی پرواز ڈاکٹر ناگمان پروفیسر اے آر داد اصغر ظہیر ملا مراد زاہدہ رئیس راجی و دیگر بعضیں بلوچی آزماک نویسانی آزماک کام براوی زبانہ رجاں کنگائیں منیر احمد بادینی براوی زبانہ نوشتگیں فلسفہ کتاب تینا ایت تین تون بلوچی زبانہ وط کلامی نامہ رجاں کرتگے بلے پہ چاپ کنگا معطلین منیر احمد بادینی و دیگر بلوچی آزماک نویسانی آزماکاں اردو زبانہ ہم رجاں کرتگ و کنگائیں آئیے اردو رجاں سے مائی ادیبات اسلام آباد تہا چاپ و شنگ کنگ بتگند آئیے بلوچی براوی اردو زبان تاک و ماتاکانی تہا بعضیں کچیا نوشتاں چاپ و شنگ کنگ بتگند اشانی تہا سے مائی چراغ نوشکی ابتروچی تلار نوشکی بلوچی زند نوشکی ماتاک سسا پنجگور سے مائی ادیبات اسلام آباد ماہنامہ اطراف کراچی و دیگر بعضیں نے آوات بلوچی و براوی زبانانی شاعری ہم کنت و آزماکم نوشتہ کنت بلے آئی شاعری و آزماکانی دفتر تننگئی چاپ و شنگ نبوتگند پاکستان و شاہ پاکستان ڈن بعضیں استمانی و میان استمانی مزنی کانفرنس و سیمینار باہر زرتگ و پیپر ونتگ آئی لفظاں کی سفر انگت بر جائیں گوں بلوچ راجہ اوار بلوچی و براوی زبان سلامت باتن آمین شنکار ساچشت ادبی چاگرد ساچ